یار چاچا شیشے توڑے بچ ڳئے، لیٹاں بچ ڳئے، اتنے کر ڳئے ٻال تو اللہ۔ بھلا چھک دا مار ذرا، آواز تاں ونڄے۔ او کھڑݨ تاں ݙے، آوݨ تاں ݙے، کہیں کوں ملݨ تاں ݙے۔ نہ ود۔ کوئی ٻال حرکت کر ڳیا ہوسی، انہاں کوں پتہ ہے نا، اویس لڑا ودے تیݙے نال۔ کوئی آندا ہی پیا کوئی نا۔ ہک بندہ آندا تے پئے، پر مال والے پاس۔ توں تاں ساݙے نال کریندا پئیں، کریندا پئیں، تہاݙے ٻال ہی ساݙے نال اے کم کریندے پئن یار۔ عزت گھر نہ ول ڳئی۔ چاچا کݙے ڳئے؟ چاچا پتہ نہیں۔ تساں ہک پیار نال نہ ٹریٹ کرو نا، چوتھی دیوار سدھا ہوسی بندہ تہاݙا۔ ملیر، تیکوں چھوہراں دی حرکت آ ݙکھا۔ چھوہراں دیاں؟ ہاں۔ کتھاں چھوہر؟ اوݙے وچ وڑے پئن۔ کتھاں؟ او بیٹھک۔ بیٹھک دے وچ؟ ہیں؟ ہاں جی۔ چل، چل، میکوں شک ہے۔ ہائے۔ چھوہر ہن حرام۔ کتھن، کتھن؟ میکوں پتہ ہے کہ چھوہر۔ چپ، چپ، چپ۔ اوئے، اوئے، ہیلو، امرو، کیا کریندے کھڑے وے؟ او کملے۔ بھرا ہی وے۔ بھرا ہی تے ٻاہروں نہیں وے پیار کر سڳدے، اندر زندہ باد۔ صحیح، صحیح ݙسو، کیا لڳدے وے ایندے؟ بھرا دے۔ بھرا نہیں، بھرا نہیں۔ محبت ہی نہیں۔ گرمی وچ محبت کرݨ آئے کھڑے۔ اے نہ تاں جیویں گھر والی نہ ہووے، گھر والی۔ اوئے نہ، تساں میکوں اے ݙسو، تہاݙی محبت جیڑھی ہے نا، اے تاں ٻاہروں ساریاں دے سامݨے نہیں تھی سڳدی، چونڈ اچ۔ اے تاں کلے تھی سڳدی۔ اچھا، کلے کرنا۔ کلے کرنا، جان یار۔ مکالا تیرا، لولیا برباد۔ مکالے میرے چھوہر برباد کیتے نہیں۔ اوئے مرو، اتنا گرمی ہے جو کھڑے ہوئے تھے۔ پسینو پسین ہن۔ کملے بھلا ہی نہ ہوون تاں۔ پاگل نہ ہوون، ویور، میکوں تاں اپݨا بچپن یاد آ ڳیا۔ اے ویسے بچپن دے تساں اڳوں شرارتاں، نادانیاں، انہاں کوں نیگیٹو نہیں گھنݨا، پازیٹو گھنݨا۔ مطلب بچپن دے شرارتاں، چھوٹے ٻال ہن نا، مطلب انہاں کوں انہاں چیزاں دا حالے سمجھ بوجھ نہیں ہے۔ جیویں کہ اے چھوٹے ٻال نہیں کھڑے، اے ݙیکھو، اے انہاں دے بچپن ایہے حرکتاں پیاں، ٹھیک ہے۔ یار، اڄ میرا دماغ خراب نہ کر، اڄ میں ٻہوں بڑے پریشان ودا، ٻہوں وݙا۔ میں ڈپریشن وچ آئی پیاں بالکل۔ او یار، میکوں ہک ݙسو، ڳالھ سݨو، ڳالھ تاں سݨو میری۔ جیڑھا بندہ پریشان تھیندا نا، پریشان تھیوݨ واسطے دماغ دا ہووݨا ضروری ہے۔ تہاݙے کول تاں ہے کائنا، تساں پریشان کیویں تھی ڳئے وے؟ کیڑھی ڳالھ وچوں پریشان؟ نہیں، نہیں، دماغ ہی کائنی تے ول پریشان کیویں تھی سڳدے نے ݙوہیں؟ ڳالھ تے سوچݨ والی، شیطان وی بڑا میری ڳالھ سݨ۔ شیطان ہی پریشان تھی سڳدے۔ شیطان کݙاہیں پریشان نہیں تھی سڳدا، جیڑھا شیطان۔ اور پریشان تھیوݨ واسطے عقل ہووݨا چاہیدے، او تاں انہاں دے کول ہے کائنا۔ او تاں کائنی، خداؤں کائنی۔ خداؤں کائنی۔ اساں پریشان تھی ڳئے۔ گݙیں کری پریشان تھئے۔ میری ڳالھ سݨ، کئی ہر ٹائم چٻل نہ ماری کری، میں کوئی بندہ ٹینشن وچ۔ اچھا بھائی، چھوڑ ݙے، چھوڑ ݙے، انہاں دا عقل، انہاں کوئی نہ کہندے حال تے چھوڑ ݙے، ݙوہیں ہݨے بھاویں کھالے وڑ ونڄن، ݙوہیں ہن تاں کملے۔ اوئے، آئندہ ہݨ میری ڳالھ سݨ گھنو تساں، میری ڳالھ آئندہ سݨ گھنو، ٹھیک ہے؟ آئندہ تساں روم وچ کلھے ڳئے، ہک ٻئے دے چمیاں پٹیاں، ٹھیک ہے؟ میرے توں برا کوئی کائنا ہوسی۔ ٹھیک ہے؟ اے حرکت غلط، نیگیٹو چغلیاں اے اگر توں ݙیکھ گھنے، مزہ آیا ہے، مزہ آیا۔ توں اگر ݙیکھ گھنے انہاں کوں، تاں ول جیڑھا ݙسݨا کہیں کوں نہیں، اوکے؟ پردے پاوݨ والا اچھا بندہ ہوندا ہے۔ ٹھیک ہے، توں جہان میں تاں آکھا پھر اندروں ونڄ کے چیزاں یا کھیݙو کھڑے۔ کھیݙو کھڑے، کھیݙو کھڑے، کھیݙو کھڑے۔ ٻیا کݙے ڳئے؟ ݙوجھا کݙے ڳئے؟ او ݙوجھا کݙے ڳئے؟ بھڄ ڳئے کݙاہیں۔ ہیں؟ بھڄ ڳئے۔ شرم آندی ہے اوکوں۔ ݙوجھا ہݨ بھڄ ڳئے۔ آئندہ ہݨ کلھے تساں اندر روم نہیں ونڄݨا، اوکے؟ ٹھیک ہے؟ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ اوہی تاں اپݨا پیار کر گھنے نا۔ بس نہ، اے غلط ڳالھ ہوندی ہے، ٻالاں تے غلط امپیکٹ ویندا ہے۔ مطلب، ٻالاں اصل تے نا اڄ کل دا جیویں ویور دور چلدا پیا نا، مطلب، اے ݙیکھݨ اچ نا سݨݨ اچ ڳالھ کافی سوچی ونڄے تاں، مطلب، ٻالاں کوں تھوڑا نا سمجھاوݨ دی اور ایجوکیٹ کرݨ دی ضرورت ہوندی ہے کہ مطلب، اے عمر چھوٹی ہوندی ہے پئی نا، اس دے وچ نا جیویں لوگ فلماں ݙیہدن، ٹک ٹاک دے اُتے ݙیہدن، ایندے ذمہ وار جیڑھا نا، او اساں آپ لوگ ہیں، کیونکہ اساں ٹک ٹاک they اُتے، سوشل میڈیا دے اُتے ایویں دے نیگیٹو ویڈیو اپلوڈ کریندے ہیں، ول چھوٹے چھوٹے ٻال انہاں ویڈیوز کوں ݙیہدن، انہاں کوں لڳدے کہ ہک ٻئے کوں چمݨا چاہیدا ہے، ٹھیک ہے، انہاں کوں ہک ݙوجھے کوں جپھیاں پاوݨیاں چاہیدن۔ مطلب، پازیٹو طریقے نال سمجھ اچ آندی پئی ہے، لیکن میں ݙوجھے وے دی ڳالھ کریندا پیاں، نیگیٹو طریقے نال۔ اے وی ذمہ وار اساں لوگ آپ ہیں، کیونکہ اساں سوشل میڈیا دے اُتے تساں ݙٹھا ہوسی، اکثر لوگ، لڑکیاں، مرد کٹھے جناب دھاندے ودن سوشل میڈیا دے اُتے، او سوئمنگ پول اچ انہاں دے کپڑے، جسم مطلب نظر آندا ودے۔ تاں مطلب میرے خیال دے وچ انہاں چیزاں توں تھوڑا جیہاں بندے کوں پرہیز کرݨا چاہیدا ہے، تاکہ اے جیڑھے ساݙے ٻال ہن، اے وی جیڑھے ویڈیو ݙیہدن، ٹھیک ہے، تاں انہاں کوں، انہاں دے اُتے غلط امپیکٹ نہ ونڄے۔ اے سارا کجھ میں تہاکوں ݙکھایا اور ݙسایا اس وجہ توں ہے کہ اے میݙا ہک میسج ݙیوݨ دا طریقہ ہے کہ تہاکوں سمجھ آ ونڄے کہ یار اساں سوشل میڈیا دے اُتے او چیزاں اپلوڈ کروں جیڑھے ساݙے ٻال وی ݙیکھن نا، انہاں دے دماغ وچ غلط امپیکٹ نہ ونڄے، ٹھیک ہے؟ باقی تہاݙے ٻال ساݙے ٻال ہن، ساݙے ٻال تہاݙے ٻال ہن۔ اللہ معاف کرے۔ اتھاؤں ایں میسج نال اڄ دے ولاگ دا آغاز کریندے پئے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں اڄاں تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں سبسکرائب۔ ولا شروع کریں پئے اڄ دی مزیدار ویڈیو۔ اور ٻئی ڳالھ جیڑھی میں کریندا پیاں نا، اے نہیں کہ بھئی اساں فرشتے ہیں، ٹھیک ہے؟ اے نہیں کہ اساں مطلب بالکل پرفیکٹ ہیں، اساں وی گناہ گار ہیں، ساݙے چ وی غلطیاں ہن پیاں، اساں وی خود کوں امپروو کرݨ دی کوشش کرینے، لیکن تساں وی امپروو کرݨ دی کوشش کرو۔ پاگل، ایندے تے نہ چڑھیا کر، اے ترٹ ویسی عدیل۔ یار، اپروو کرو۔ یار، وݙا تھی ڳئے توں، حالے تک توں چھوٹے ٻالاں والے حرکتاں کرݨا چھوڑیا نہیں توں۔ میکوں اپݨا بچپن یاد آ ڳیا، چھوہراں کوں ݙیکھ کے بس میں تاں تیکوں بچپن نظر آ ڳیا، ول تلے لایا۔ چٻلاں نہ مار، چٻلاں نہ مار۔ اور میری ڳالھ سݨا، آئندہ تساں ݙو نے، ٹھیک ہے، روم دے وچ کلھے نہیں ونڄݨا۔ ٹھیک۔ اوکے؟ اگر بھرا دے اتے پیار آندا پیا ہووے، ٹھیک ہے، تاں ساریاں دے سامݨے کھڑ کے چمݨا یا پیار کرݨا، اوکے؟ بھائی، تساں لوکاں کوں تاں، ٻالاں کوں تاں سمجھیندے کھڑے ہو، لیکن یہ کیا ہے؟ یہ چیک کرو۔ یار، اساں تاں ٻیٹھے ہیں اتھے، ٻیا کوئی غلط تاں کائنی، اللہ معاف کرے۔ یار، ٻیٹھے ہیں۔ اے ڈائریکٹ علی۔ کیا دلا؟ اے ٻالاں سمجھیندا کھڑے بھائی۔ سب پھڑے جان گے، سب پھڑے جان گے۔ میں مرو، اساں تاں کھڑے ہیں اتھے، سب پھڑے جان گے۔ اساں کوئی، اللہ معاف کرے، اے ٻیٹھے ہیں اتھے، ݙیکھ اندر۔ اے کیڑھے طریقے دا بہانے یار، اے کوئی اوئے مرو، ٻیٹھے ہیں اتھے، ماڈلنگ آئی پئی، میرا تاں ڳاݨا شروع تھیندا پیا، اے غلط تاں ڳالھ کائنی۔ صاحب ساکوں سمجھیندے، آہدے کہیں دی وائس میسج آوے تاں نہیں سݨنا بھائی، بالکل۔ ہݨ آپ ویڈیو دے وچ مرو، ہݨ تساں ایں ڳالھ کوں نیگیٹو نہ پاؤ۔ ویور، اے جیڑھی تہاکوں پتہ ہے میرا سانگ ہے پیا ماڈلنگ والا، اے میرا جیڑھا سانگ ہے، ہک ݙیکھو سٹیٹس لڳا ہے نا میرا واٹس ایپ۔ ہاں، اے ݙیکھو، اے سانگ ہے پیا شوٹنگ والا، اے اوندی جیڑھا نا، اے ویڈیو کڈھ کے میکوں ݙکھیندا کھڑا ہے، توں ٻالاں کوں سمجھیندا کھڑے، توں آپ کیا کریندا کھڑے؟ یار، اے تاں اساں ایویں سمپل اساں ٻیٹھے ہاسے تے نا، اے ݙیکھو۔ لیکن شوٹ، ڳاݨا شوٹ تھیندا پیا مرو۔ ڳاݨا شوٹ ہے۔ اوئے مرو، اے ڳاݨا شوٹ ہے۔ ہر ڳالھ کوں نیگیٹو سمجھدے نے، ہر ڳالھ کوں۔ میں وی انسان ہاں، غلطیاں میرے کول وی تھی ویندن، پرفیکٹ نہ سمجھا کرو۔ ہاں، ساڑ والے ایݙے تاں ݙیکھ۔ اے ݙیکھ، مونڈھے تے ہتھ رکھی کھڑی، ایݙے ݙیکھ۔ کتھے؟ اے ݙیکھ ہاں۔ تے یار، ماڈلنگ سانگ شوٹ تھیندا پیا۔ یار، ساؤنڈ بھئی، اتھاں ہتھ رکھݨ نال کیڑھا ساؤنڈ ہے یار؟ او یار، اوندا او جیڑھا ساݙا ہے نا پروڈیوسر، اوں آکھے چھوہر کوں بھئی توں ایندے نا مونڈھے تے ہتھ رکھ کھڑ۔ میں بھابھی کوں نہیں ݙسیندا، جیڑھی ڳالھ میکوں ݙس چا چپ کر کے۔ او مرو، بھابھی تہاݙے کوں پتہ ہے پئی، انہیں سارے ویڈیو ݙٹھے نوں، اجازت نال ڳیا ہاں، میں ایویں دا بندہ کائنی۔ نہ تاں میں تاں بھابھی چغلی لا ݙیساں۔ اے نیگیٹو نہ سمجھو نا، پازیٹو سمجھو نا انہاں کوں، اے تاں سانگ دی شوٹ ہے یار۔ لکھ لعنت ہے۔ مرو، کھیل کے توں ہر ڳالھ دا مطلب ہی چینج کر ݙے۔ سئیں، توں میرے نال آویں، کیویں دی ڳالھ ہے؟ یار، او سامݨے تے تساں شوٹنگ کیتی، کے پتہ اڳے پچھے ہو ڳئے۔ او نہیں، اللہ دی قسم ہے، اڳے پچھے والی کوئی ڳالھ کونی، میرے انہاں نال کوئی رابطہ کونی، میرے بھیݨیں دی طرح ہن پئے، جتنے وی شوٹ وچ کم کرنے ہیں، دوست ہیں، فرینڈز ہیں، بھیݨیں بھرا ہیں پئے سارے۔ بس صحیح۔ باقی ایسے ویسے کوئی ڳالھ کونی ویور، میں واضح ڳالھ کریندا پیا۔ خیر، ایݙو ابو تے علی جیڑھا نا کوئی ضروری گفتگو وچ ٻیسن، تے پچھوں تاں سہی کیڑھی گفتگو ہے۔ ابو جان، ہیلو، سر جی، خیر ہے، تساں ݙوہائیں ٻہہ کے تے کیڑھی گفتگو کریندے ٻیٹھے پرسنل؟ مشورہ کریندے ٻیٹھے ہاسے قربانی دا۔ اچھا۔ استاد، میں پچھدا پیا ہم بھئی، وݙا جانور کروں یا چھوٹا ٻکرا کروں، کیا کروں؟ میں آہدا ٻیٹھا ہم بھئی، کوئی کٹا یا کوئی جھوٹی یا کوئی اچھا ایجھا جانور۔ میں وی ایہو سوچیندا وداں کہ اس واری ساݙا جیڑھا نا چھوٹا جانور نہیں ہوݨا چاہیدا۔ پچھلے پھر ساݙا ٻکرا ہئی، ٹھیک ہے، اس واری میں چاہنا کہ ساݙا اس واری کٹا ہوݨا چاہیدا، ٹھیک ہے، وݙا کٹا یا وچھا۔ وچھا، وچھا ٹھیک ہے استاد جی، وچھا ٹھیک ہے۔ چلو ݙیہدے ہیں، او تاں جیڑھا ہاں، جیڑھی نصیب وچ آ ڳئے نا، اوہی کریسوں۔ وچھے دی جیڑھا اچھا وچھا ہے پیا، نہ زیادہ فل مہنگا، نہ زیادہ نارمل، او کتنے تقریباً مل ویسی؟ گوشت ݙیوݨا ہوندا نا، گوشت کٹے دا سوہݨا ہوندا۔ اوویں تاں کٹا صحیح ہے یار۔ تو گوشت کتنے دا، او گوشت دا ناں دے، او اڄ کل سوہݨا کٹا یا سوہݨا وچھا کتنے دا مل ویسی، کیا ریٹ ہے؟ جیڑھا او چنڳا کٹا یا وچھا ہے نا، جی ہاں۔ 3، 3.5، 3.75 اتھاں ملسی۔ اچھا، اتنے دا ملسی ساکوں۔ چلو، انشاءاللہ ویور، تساں ݙسائے، تساں اپݨے واسطے کیڑھا قربانی دا جانور کریندے پئے ہو اور کیا تہاݙا قربانی دا جانور ہے یا کوئی نہ؟ اے میں اڄ قربانی والا نہ چا کراں۔ نہیں، اے تاں دھیاں تاں جند ہوندین ساݙی۔ ایݙے ݙیکھ، اے ہر ویلے میݙی جیب کوں تکی کھڑی ہے۔ با ݙاݙا شاہ ہے تے ݙاݙا شاہ ہے۔ پیو اصل تے پیسے نہیں ݙیندا، پیو ہے ویور کنجوس، اس ویلے ݙاݙے نال فل یاری ہے۔ اچھا، ویوراں کوں میں ملدا ہی میں تھوڑی جہی دیر بعد۔ ہاں، ݙیکھ، ݙٹھئی، شاہ گھن گھدی ہے، لالچی ہے پیو۔ میکوں تے ݙے چا، میکوں تے ݙے چا۔ ݙے چا، بکھ لڳی ہے، تھوڑا جیہا کھوا چا۔ ݙے چا۔ ݙے چا۔ کنجوس پیو دی دھی ہے، نہیں ݙیندی۔ ݙے چا۔ ݙے چا، میکوں تھوڑا جیہا ݙے چا۔ ݙے چا۔ ݙے چا۔ کنجوس پیو دی دھی ہے، رضوانی دی دھی ہے۔ ݙے چا۔ ݙے چا۔ ݙے چا۔ کوئی نہ۔ او آہدی اݙے۔ ݙے چا۔ ݙے چا، میں آ کھا، آ کھا، آ جا۔ آ، آ، آ۔ پریشان ہے۔ پریشان ہے۔ کھویچ ڳئے سارا۔ او آ مکین دی واقعی تھائیں ٻیٹھے رہیوم نا، تے واتے ہر شے مک ویسی۔ تاں خیر، ٻاہروں ویور آئے کھڑن، انہاں کوں جل کے ملدے ہیں۔ کتھن ویور تاں ہن کوئی نہ اتھاں۔ اچھا، ایݙو کھڑن تھے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے، فٹ ہو؟ کتھوں آئے ہو جناب؟ سناویں توں؟ اے جنے چوتھا چکر کٹھے پئے۔ اچھا، کیر لے آوے اڳے؟ اساں اے ہوئے 15، 20 منٹ تھی ڳئے۔ گوٹھی بڑی پئی تہاݙی۔ اچھا، اچھا، تو آگے نا چوتھا چکر۔ اوہ، ملک صاحب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ گھر بار سب خیر ہے؟ اللہ خوش رکھے جی۔ کیا حکم ہے سردار میرے واسطے؟ چاہ پلاؤں، بوتل پلاؤں، روٹی کھواؤں، کیا خدمت کروں؟ ویڈیو بݨاوݨی؟ آؤ، بسم اللہ، آؤ بݨاؤ۔ اتھاں بݨیندے وے، اتھاں بݨیندے وے، کتھاں بݨیندے وے؟ آؤ، اتھاں گیٹ دے اڳوں بݨاؤ، گیٹ دے اڳوں سوہݨی لڳسی۔ آؤ جی، بݨاؤ۔ آؤ جی، بسم اللہ۔ نال تھیا کجھ نہ مادا۔ I D بݨائی، اڳے آئی ڈیاں بݨائن، بلاک تھی ڳئن، تہاݙے ناں دی بݨائی ہے، تصویر لائی، بلاک تھی ڳئی۔ اوہو، بس ساݙی تصویر لڳی تے بلاک تھی ڳئی۔ جی ہاں۔ مر ڳیا سے بھائی، ساݙے اڄ کل ساݙا جیڑھا قسمت جیڑھی نا، او ہیر پھیر چلدے پئن اس وجہ سے نا۔ چلو بݨاؤ، میں آہدا تہاݙے ویڈیو چ نا ویوراں کوں ریکویسٹ کریں، لائک فالو کریں تہاݙے ویڈیو کوں۔ تصویر اتنی ہیوی ہے نا برانڈ بندے دی۔ تو شکر ہے پازیٹیو آکھی، نیگیٹو تھی سڳدی ہے۔ جی السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ بھائی دا اڳے اکاؤنٹ جیڑھا بݨایا سی بین تھی ڳئے، نواں اکاؤنٹ بݨائی پئے، لائک فالو کرو، اچھے کمنٹس کرو۔ سناواں توں سپیشل ملݨ آیا کھڑا ہے بھائی۔ بہت شکریہ، مہربانی، thank you. اے کݙے چئی وینے؟ اے سٹݨ ویندا پیا ٻاہروں۔ ٻاہروں سٹݨ ویندا پئے؟ ہاں۔ اچھا، سٹ آ بھائی، سٹ کے تے ولا ول آویں۔ اے خیال کریں کھالے دے وچ آپ نہ ڳیا پیا ہوویں۔ ہاں، اے تاں نکا جیہاں۔ ایݙے ساݙی چھوہر کوں ݙیکھو، کیا کلیندی ٻیٹھی ہے، کیا کلیندی ٻیٹھی۔ کیا؟ کا چیز؟ کا ہے تلے؟ او۔ ہیں؟ اُݙے ݙے کتی ودی وی، اُݙے ݙیکھ، اُݙے ݙیکھ۔ ہیں؟ ݙٹھی وی نکی ببلی ہے پئی، او ݙے، او بھڄدی ہے۔ How, how. ݙٹھا وی۔ میں نہیں کھاندا۔ ریت نہیں کھویندی ہوندی میرا چن۔ بری بات ہوتی ہے، ریت نہیں کھاتے۔ ہاں، ہتھ صاف کر چا۔ ہتھ صاف کر۔ ہاں، بالکل۔ او اچھے بچے ایسے نہیں کھاتے نہیں ہوتے ریت۔ ہاں، ریت ہے ساری۔ ہاں، ہاں جی۔ اے، اپݨے پیسے گھن آ، اپݨے ݙاݙے کنے پیسے گھن آ۔ اپݨے پیسے گھن آ ݙاݙے کنے۔ نہ، ݙے نہ، ونڄ کے ݙاݙے کنے پیسے گھن۔ بابے کوں کیوں ݙے۔ نہ، توں ونڄ کے ݙاݙے کنے پیسے گھن، اپݨی بوتل گھن۔ نہیں ݙیندا۔ ݙے بھائی، چل، اور ݙے، اور ݙے، اور ݙے۔ چنڳا پیو ہے بھائی، چنڳا پیو ہے۔ ݙے، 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 ݙے۔ میری دھی کوں ݙیو۔ اے بے غیرت میری دھی کوں نہیں ݙیندا، کم کر۔ کنجوس پیو ہے پیا، دھی کوں نہیں پلیندا، بھڄا ودے۔ او آہدے ݙاݙے کولوں ونڄ پیسے گھن آوے۔ اے ابو زیادہ نہ پلو، ایندے واسطے نا صحت واسطے ٹھیک کوئی نہیں۔ اے مٹھو نا میرے چن صحت واسطے ٹھیک کوئی نہیں۔ ݙے چا، ݙے چا۔ ہاں، اے گھن رضوان۔ اے گھن، اے گھن۔ بھڄ ونڄ، آپ پی گھن یار، لوک کے ٻالاں کوں نہیں پلیندی سٹرنگ۔ ایندے اُتے، سٹرنگ دے اُتے باقاعدہ خود لکھا ہویا ہوندا کہ 13 سال توں گھٹ ٻالاں کوں سٹرنگ بوتل نہیں پلاوݨی ہوندی۔ اس وجہ توں پرہیز کرو، ٻال بیمار تھی سڳدے ہن۔ بھیا، اڄ میں تاں آہدا ڄلوں نا آف روڈنگ کرݨ جیپ دی۔ ہاں بھائی، ڳالھ تاں صحیح ہے۔ ویسے آف روڈنگ ایکوں ٹٻیاں دے اُتے ویور ٹیسٹ نہیں سے کیتا، ٹٻیاں دے اُتے اس اپݨی jeep the power check نہیں سے کروائی تھواکوں، اور آپ ہی چیک کرنی سے۔ تھیندی پئی دل اچ نا، ایویں ڄلوں بسم اللہ۔ اور ویوراں دے کمنٹ آن کہ یار ایندی آف روڈنگ ساکوں چیک کرواؤ، ایندی پاور ݙکھاؤ ذرا، ایندی پاور کتنی ہے پئی۔ پاور تاں بلا ہے۔ پاور بلا ہے بھائی۔ تساں پاور کوں چھوڑو، اے ولا ݙکھاسوں، سارے دوست ہن، اوہی ساݙے واسطے احترام ہن۔ پہلے ونڄو تساں اویس بھرا کوں ونڄ کے گݙی ݙکھا کے۔ اویس لشاری کوں؟ جی۔ ابو جان، تہاکوں پتہ ہے، اویس لشاری ساݙے نال ناراض ہے پیا، اوندے گھر ونڄوں، او ساݙی بے عزتی کرے۔ پچھلی واری چلو اوندے چاچے ݙنڈکا جئیں چاتا ہا، تساں ایں واری آہدے دور توں جدے ساں۔ تساں ایہا تاں تہاݙے اچ عقل دی کمی ہوندی ہے، میݙا پتر، اے ڳالھ سیاݨے بݨیا کرو، بچپن لا توں اوندے نال سنگت ہے، لہذا تساں ونڄو، او نال آوے۔ ابو ݙیکھو، میری طبیعت او کر ݙیوے، بے عزتی کر ݙیوے، تساں سݨو تاں صحیح، سݨو، میری ڳالھ سݨو۔ ݙیکھو، میں آلٹو گھدی، فارچونر گھدی، سیوک گھدی، پراڈو گھدی، ویگن آر گھدی، کوئی گݙی گھدی ہے، میں ہر گݙی جݙݨ گھدی ہے، تہاکوں ݙکھاوݨ توں بعد میں اویس لشاری کوں ݙکھاوݨ ڳیاں، ٹھیک ہے؟ ہاں۔ تے اس واری میں کیوں نہیں ڳیا؟ او ساݙے نال ناراض ہے پیا، اساں کہ جݙݨ وی اوندے کولوں ڳئے ہیں، اوں ساکوں بے عزت کیتا ہے۔ او تاں استاد جی پیراں توں مٹی آوݨ توں دوروں پئے ویندے، کیا ونڄن؟ اے یار، تساں ایں ڳالھ کوں نہیں ݙیکھݨا، بیشک او بے عزتی کریندے کر ݙیوے، تساں اے ڳالھ وی ہے نا، اگر تاں چلو یار ہے تاں او وی لڳا آوے، اوہندی گݙی ہے پئی، اگر او مٹی یار، اساݙا حق ہے، گݙی اساں گھدی، اوں گھدی ہے۔ گݙی اساں گھدی ہے۔ اساں ونڄݨا ہے۔ یار، اساں ونڄݨ کوں ابو ساکوں کوئی اعتراض نہیں ہے، ساکوں کوئی انا نہیں ہے، لیکن ڳالھ ہے کہ او ناراض ہے، اساں ونڄوں، او ساکوں بے عزت کرے، گݙی نہ ݙیکھے، اوکوں نیگیٹو گھنے ول مسئلہ ہے۔ یار، جھکے کوں کوئی دھکا نہیں، ݙیکھݨ والے سڄݨ نہیں ݙیہدے ٻیٹھے یار، جو بھئی اے شہزاد حق تے ہے یا کائنا، تساں اڳلی ڳالھ ہے ونڄݨا ہے۔ جیڑھا او کاوڑا ہے نا، استاد جی، او گݙی کیا ݙیکھݨی ہے؟ او ݙیکھݨا ہی نہیں گݙی کوں۔ یار، او نہ ݙیکھے، نہ ݙیکھے، کجھ نہیں کرݨا، اساں گݙی بھیجݨی ہے۔ پسند کرݨی یار، گݙی، بھئی گݙی اچھی ہے جے۔ اچھا، جلے کل ولا اوہی دی ڳالھ آ ڳئی، کہیں نہ کہیں موڑ تے آخر ساݙی ہک ݙوجھے نال صلح تھی ویسی۔ جی۔ او آکھسی، یار چاچا، تہیں تاں انہاں کوں نہ آکھیا چا جو بھئی گݙی کیتے، نہ ایہو تے نا، اساں اوکوں سچے تاں تھی ویسی۔ اے ڳالھ حق ہے ماموں دی، اے ڳالھ صحیح ہے، تساں بات لڳے ونڄو۔ ٹھیک ہے، لڳے۔ چلو، اساں لڳے ہیں ویندے، اساں ویندے ہیں، میکوں لڳدا ہے انہیں بے عزت اساکوں کرݨا ہے۔ اے میکوں وی لڳدا ہے بے عزت تاں کریسے جوان ہوندے۔ کوئی ڳالھ نہیں ابو، اے چیزاں بھراواں نال نہیں سوچیاں۔ چلو۔ اے کوئی نہیں ہوندا، لوک ساݙے لکھ کریندے گلے تے اوندے نال کوئی فرق نہیں پوندا، تے اے تے ساݙا بھرا ہے، بھتریجا ہے۔ تے کیمرہ مین کوں گھدی ونڄو نال نا۔ نہیں چاچو، میں نہیں ویندا انہاں دے گھر۔ چاچو، میں جو تیکوں بھیجیندا پیا، اے کوئی ڳالھ ہے یار؟ سیاݨے بݨو، میری ڳالھ سݨو، اساں ایں چیز کوں، ڳالھ سݨو، اساں ایں چیز کوں عروج تے نہیں نیوݨا، اساں ایکوں گھٹاوݨا۔ چاچو، میکوں مسئلہ نہیں ونڄݨ دا، جݙݨ وی انہاں دے گھر ڳئے، تہاݙی مانکا کوں بے عزت کر کے ولا بھیج۔ کوئی ڳالھ کائنی۔ جھکے دا کوئی دھکا نہیں ہوندا، اے چیزاں اساں ابو جان، اساں کئی دفعہ ڳئے، انہیں جھکے کوں دھکا ݙتا ہے۔ میں آہداں، او کریندا رہے، اساں اچھا، بے عزتی اڳے ہی تے کریندا ہی نہیں دی۔ چلو ہݨ استاد کریندا پئے، ہک تھی ویسی۔ بھئی، انہاں دی دکان تے ونڄو، انہاں دی دکان تے ڳئے، کتنے پوری مارکیٹ ݙیکھݨ والی ہئی پئی جیڑھے انہاں کوں دھکے ݙیکھݨ۔ ابو، پوری مارکیٹ ݙیکھݨ والی، پوری مارکیٹ اچ ایندی گریبان پئے ڳئے۔ یار، مسئلہ ہی کائنی، اساں ہی تاں چاٹاں مار ڳئے جاں، ݙیکھو نا۔ چلو، اے غلطی ایندی ہے، نے گھر ونڄ کے چاٹاں ماریاں ہن، ٹھیک ہے، لیکن ڳالھ سݨو۔ ایہی تاں اوندی برداشت ہے، اساں اوندے ونڄ کے کیا او ایہو ڳیا گزریا تاں چاچا، میݙی ہک غلطی، انہاں دی کتنی غلطیاں، پوری مارکیٹ بے عزت کیتے، گھر کتنی واری ڳئے، انہاں بے عزت کیتے۔ ابا، اوں ہی برداشت کیتے، اساں ہی کرݨے، کوئی مسئلہ نہیں۔ بات ہے، گھٹ تھیندے رہ ویندے۔ اے کجھ نہیں تھیندا، اے معاملات زندگی دے نال چلدے رہندے، منو۔ اساں انہاں چیزاں کوں ہݨ زندگی دے معاملات تو اے میکوں ݙس، میں کتنے وچ 1,500 ݙیندے رہے۔ تے اڄ میکوں اٹھویں ݙاہویں دی واروں ملدے نہیں، میں کیا کراں؟ کون نہیں ملدا؟ کون؟ عدیل۔ کتنے پیسے تک پتہ ڳالھ لکھݨا؟ اوئے، توں تمیز رکھی کر۔ جی، پیسے اڳے یار، رولے والا تے بندہ پئے پیندے۔ اساں یار اویس لشاری دے کول ویندے پئے۔ حق بݨدا ہے، تہاݙا یار ہے پیا، حق بݨدا ݙکھا۔ بھرا ہے، یار نہیں، بھرا ہے، بچپن۔ بھرا ہے، نہیں، نہیں، واقعی بھرا ہے۔ لیکن او بس اساں دے نال ویندا پئے۔ سݨو، اوندی غیرت کوں میں سلام کرنا۔ اڳلی وار او ہک ڳالھ کیتی نہیں ڳیا۔ میں اے کلیئر کرݨا ہے بھئی ویندے کون کون پئے، اسد نال ویندا پئے۔ ابو آہدا اسد کوئی نال نہیں۔ ہاں، اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ ہے بھائی، ایکوں کیا چنتا بھئی، اسد ونڄے نہ ونڄے۔ پتہ نہیں کوئی تکلیف ہے۔ چلو کوئی ڳالھ نہیں اسد، آپاں ڄلدے ہیں۔ بے عزت کریسی تے ساریاں کوں کریسی، جے نہ کریسی تاں وت۔ اویس دے پیا متھے میں نہ لڳساں۔ اچھا یار، اے اوروں کھڑ رہسی، کوئی مسئلہ کائنی۔ چاچا، میکوں ونڄݨ دا مسئلہ نہیں، اویس اگر اوندا پیو ودا تاں اوکوں میں ملساں چا۔ اویس اچھا، اوندا ابا کھڑا ہووے، اوندا چاچا کھڑا ہووے، کوئی انہاں چ وݙا کھڑا ہووے، اوکوں سلام ݙیندا ہے۔ اللہ کریسی، اوندے کول معذرت کریسی چا۔ معذرت کریسی چا، کوئی مسئلہ چلو توں گھلیندا پئے نا۔ ناٹشی ہے او دُپھے دے سر والا منیندے کائے۔ نہیں یار۔ ہاں، ویسے ابو ضد تے اڑ ویندے، انا تے اڑ ویندے، ایݙی وݙی ڳالھ تاں کائنی۔ دُپھے دے سر والا ناٹی ہے۔ میݙے روبرو کھڑ کے میں ݙیکھ کے نا جو کماند گدڑ نکتھا بیٹھا۔ او ناٹی نہیں منیندا۔ ایویں، لیکن ضد کریندا ہے۔ اوندا پکا ضد ہے، یا تے او ونڄ کے مرسی، ساکوں مریسی تے تاں منیسی۔ اویس لشاری دا اے ضد ساݙے نال مذاق توں ہٹ کے۔ اے ڳالھ صحیح ہے ابو، اس نال ضد بݨائی کھڑا اویس لشاری۔ ضد بݨائی کھڑا استاد جی، ایندے نال کوئی بچے پھول جے بچے کوئی وعدہ گڈا تھی ونڄے۔ تے تیرے میرے تے یار، تساں اڳلیاں ڳالھیں ساریاں چھوڑ۔ بچپن دی اوکے، ابو آہدا پئے بھائی جان، اساں ڄلدے پئے۔ تے میݙے کن نہ کھاؤ۔ ٹھیک ہے، استاد آہدا پئے گدی ونڄ۔ دے گنے ٹھیک ہے، بے استاد ڄلو سائیں۔ چلو کوئی نہیں، اسد، توں نکل، او نکلدا ناں دے۔ چل۔ ٻاہروں نکل، کٹھے ڄلو سارے، ٹھیک ہے؟ منہ نکلیا ڳیا یار۔ اگر پاݨی پیوݨا پئے تاں، اے اگر بچہ ویندے تے تیکوں پاݨی تے او نہیں پچھݨا۔ بھائی جان، ہݨ ابو جو آہدا ہے۔ کتنی دیر تے اپڑ ویسوں؟ کیوں؟ تیکوں کیا مسئلہ؟ یار، اندھارا تھیندا پئے، موسم خراب ہے پیا، موسم دے حساب نال اللہ معاف کرے، موسم صاف کھڑے۔ اے اڳے شیطانیاں تے جڑا رہندے، ایکوں ڳالھ میں تاں ویسے تسلی کرانا پیا، بھئی ونڄݨا ہی وینا، کلیئر ہے نا؟ اساں ویندے پئے۔ چلو، آؤ بھائی، چھکو گݙی۔ عمیر گݙی، عمیر کݙے ڳئے؟ عمیر گݙی کڈھ بھیا، گݙی کڈھ۔ ماما موٹر سائیکل چھک۔ گݙی ہے استاد جی، اے بلڈوزر ہے، میں تاں اڄ آیا ݙیکھݨ ڈیڈھ بجے۔ بھائی جان، اے گݙی وی ہے، ٹریکٹر وی ہے، بلڈوزر وی ہے۔ میرے خیال ہے میکوں ݙے تے میں وی روٹر شوٹر مار مور تے کمائی کرے۔ اوئے مرے، اے ٹریکٹر نہیں جو توں روٹر مریسیں۔ معلوم تے ٹریکٹر تھیندے، ٹائر ٹریکٹر نہیں لڳے ہوئے۔ ٹائر ٹریکٹر، اے ششکے والی گݙی، اللہ دا بندہ، ایہا تاں ݙکھاوݨ ویندے پئے ویسے۔ اے چسکے والی ہے بڑا، اے ٹریکٹر سمجھ سمجھ۔ اوئے نہیں، او ٹریکٹر نہ ہووے۔ گݙیاں فارچونر جو انہاں دے ٻئی لوکیں دی کیا لوک ہے؟ گݙی نہیں۔ ہاں، او آکھے گݙی ہے، ٹریکٹر ہے، جے تے روٹر مرا، ݙیہاڑی کماؤں، مالٹے ڈھوا۔ میری اے ڈل ہے نا، اے ڈل ہے، اے ڈل ہے۔ ایݙی مہانگی گݙی کیتی میں، تے توں میری گݙی توں نہ رکھدا توں۔ اوئے، ہیلو، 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 سارے سامݨے گندا حرکتاں نہ کر۔ گودا، میری ڳالھ سُݨ، کتنے پیسے ݙیندا کھڑا؟ توں چوتھی جماعت ہے، میں نیڑے نے کیا توں ڄاݨ تیرا کم ڄاݨے، سارے اس طرح کوئی شک کوئی نہیں۔ توں ڄاݨ تیرا کم ڄاݨے بھائی جان۔ چل بھائی اتر اوئے، چل بھائی اتر، اتر، چل لے، چل لے، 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 چلو بھائی، چلو بھائی، چلو نکل۔ چل، توں کݙے نال وینا، توں نہ، اساں نہیں نیندے، اساں نہیں نیندے تیکوں۔ چل، پرا تھی ونڄ توں۔ بسم اللہ۔ Bye bye, bye bye. نہ جی، آپ نے ساتھ نہیں جانا۔ Bye bye, bye bye. Bye bye, bye bye. اس کا موڈ ہے کہ میں بھی ساتھ چلوں۔ ویسے آپس ہی ڳالھ ہے، کیا لڳدا ہے اویس یاری بے عزتی کریسی؟ تہاݙی کریسی، میری کیوں کریسی؟ میکوں لڳدا کریسی، کریسی۔ اچھا، میں آہدا تساں دعا کرو، اللہ کرے اتھاں کوئی ہووے ہی نہ، اللہ کرے او گھر ہووے ہی نہ، تے ساکوں ملے ہی نہ، آیا سجائے تھی ویسے۔ مطلب انہاں گھر ہی ڳئے سے، آکھسوں ساݙا کہ او گھر ہی کوئی نہیں نا، اساں تاں ݙکھاوݨ آیا سے کݙی، دعا کرو ہووے ہی نہ۔ اللہ کرے اوندا پیو ہووے تاں اوکوں پیسے دا آکھساں میرے پیسے ݙیو۔ ہاں، اوندا ابو ہووے تاں ابو اوندے نال ڳالھ چلاویں چا بے شک توں، اور ابو اوندے کول معذرت کریں، سوری کریں چا، معافی منگیں چا۔ ہاں۔ ہاں۔ ہاں، ابو آکھ چھوڑے تیکوں من ڳئن۔ اویس دی شادی نال بھاویں توں نہ کریں، اوندے ابو کوں سوری کرݨی ہے توں۔ وݙے ہوندے نا ہمیشہ۔ ہاں، وݙیاں دی قدر کرݨی ہے۔ وݙا اوندا والد صاحب ساݙا چاچا ہے، ساݙا بزرگ ہے۔ ٹھیک ہے، اوندے پیو کریساں، اویس نال کوئی ڳالھ نہ کریساں۔ ہاں، اویس نال بھاویں توں نہ کر، اتھاں بھاویں توں چپ کرے ٻیٹھا رہویں، ٹھیک ہے؟ بھلا ہولے رستہ مکدا وے تاں تہاݙی ڳالھیں چینج تھی ویندن اتھاں۔ ہاں، نہیں چینج تھیوݨا یار، ہݨ یار ہے، اللہ دا بندہ توں ہک تاں ضد کریندے وے اللہ دے بندے۔ کوئی نہیں، معذرت منگساں تے کوئی نہیں۔ اے کیݙے ویندے پئن؟ اے شیطان کتھاں؟ اے کیݙے ویندے پئن؟ کتھاں ورو شیطانو؟ ہیلو، اے کیݙے وے؟ خیر خواہ میکوں ٹھیک نہیں لڳدا۔ او شاہ جی، اے کوئی مینہ آ ونڄے تے ولا کے شاپر گھن تے اتے رکھو تے ولا پاتی آیا کرو۔ اے مرے، اے اوپن ہے پیا، مینہ آویسی، اساں انجوائے کریسوں۔ اچھا، جا جا پے پوچھ وے تے شاپر رکھو ایندے اتے۔ اساں شاپر نہیں رکھدے، توں اپݨا خیال کر، پر کھالے تے وچ ڈھن ہے۔ نکل ونڄ، نکل ونڄ، نکل ونڄ، نکل ونڄ۔ ویندا رہے، ویندا رہے۔ میری ڈرائیوری میکوں وݙی پسند ہے، میں اکھیں نوڑ تے ٻیٹھا رہندا۔ چلے میں چلاواں تاں ول کیا مسئلہ ہوندا ہے؟ توں چلے میں ہاں پھٹک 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 گݙی دے پچھوں پھٹک۔ کیونکہ ویور اساں ذرا چس چینے، پوری ریس ݙینے، گݙی دا پک ݙیتے ہیں۔ چس چینے کتے ٹرک ہیٹھ آ ڳئی ہے۔ لشاری صاحب دے گھر تاں پہنچ ڳئے، لیکن کھٹڑا خالی پئے تھئے، کوئی بندہ ہی کونی۔ چلو لے آؤ، انتظار کرینے۔ آنے آنے تھی اندھارا ڳئے، کیونکہ ویور اصل تے اساں نا تھوڑا جیہا لیٹ نکلدے ہیں نا۔ ہݨ ٹائم ݙساواں تہاکوں، ٹائم تھیندا پئے 7 وڄ کے 27 منٹ اور 7:30 تقریباً اندھیرا تھیوݨا شروع تھی ویندے۔ لیکن اس سائیڈ توں سورج غروب تھی چکے اور ہݨ آہستہ آہستہ اندھیرا تھیوݨا شروع تھئے۔ آؤ بھائی جان۔ کلاچی صاحب کیݙے ڳئے؟ پیا ونڄ یار، ہݨ تیکوں لہاوݨا پوسی اللہ دا بندہ۔ توں اتھے جیلے آؤں تیری میموری گھٹ ویندی ہے، لاہندا نہیں توں۔ آویں تاں یار، ضائع کوئی کونی۔ اوئے اندر ڄلدے توں آ۔ یار انہاں میں گھٹ کے انہاں کے سارے گھر لت نہ رکھے پیا۔ اوئے توں آ، توں لت نہ رکھ، توں پیر رکھ ݙے میں۔ آ جا نا، کجھ نہیں تھیندا۔ ہݨ اساں مناوݨا آکھݨا، ساکوں انا تھوڑی رکھݨا آکھݨا، آ جا۔ بیٹھک ڄل کے ٻاہنے، ٹھیک ہے؟ ہاں جی لو۔ ہاں، انہاں کوں میری ہارن شارن ݙے چا نا، تاکہ کوئی نہ کوئی آسی، ہارن ݙے چا۔ ہارن مار بھائی۔ ولا چھک دا مار ذرا، آواز تاں ونڄے۔ آؤ اساں ٻاہنے۔ ہارن مارے سے انہاں دے مور جیڑھا نا، او شور پاتی پن۔ جی ہاں، مور شور پاتی پن۔ انہاں پتہ لڳا بندے نویں آ ڳئے۔ اللہ کرے تساں اے دعا کرو، اڄ لشاری کوئی تمیز نال ساݙے نال پیش آوے۔ ودے تاں کوئی کون، چاچے کوں ونڄ کے ݙسا ݙینے وے، کوئی کونی ودا بس۔ او یار، ہݨ کوں کھڑݨ تاں ݙے، آوݨ تاں ݙے، کہیں کوں ملݨ تاں ݙے۔ نہ ودے ہوسن تاں لڳے ڄلسوں بس۔ پکھا چلدا کتھے، ٻݙ تے مرسوں۔ بڑا پکھا چلا چاہے، بٹن نہیں کھڑے سامݨے۔ اچھا، میں اݙو کوں نہ کھڑا۔ اے چل ڳئے، پکھا چل ڳئے۔ ٻہو۔ ہارن ݙتا سے کوئی نہ کوئی آ ویسی۔ فی الحال تاں کوئی نہیں آندا پیا۔ او میری ہک دفعہ ولا ونڄ ولا ہارن ݙے آ۔ چھڑا ہارن نا تھوڑا لمبا وڄاویں، مطلب آواز انہاں دے گھر تک ونڄے نا۔ ٹھیک ہے؟ کوئی کونی ودا اتھے۔ کوئی کائنا ودا ہوسی تاں اساں، کوئی نہ کوئی آ تاں ویسی ہݨ، گھر جو ہے وݙا۔ اے پیا آ ویسی کوئی نہ، توں کیا پے کوئی نہیں، گھر بھڄ لو۔ اور مطلب اب اگر ایویں آوݨا ہے تاں مطلب آوݨ دا فائدہ ہی کیا نہیں نا۔ استاد پچھی پے ڳئے جو کیا کوئی ٹکرے بندہ۔ ہاں، اور مطلب کوئی آوے تاں سہی، کہیں کوں ملوں تاں سہی، سیکیورٹی گارڈ سامݨے ٻیٹھے تھیا۔ تھوڑا لمبا ݙے ہارن، تھوڑا لمبا ہارن ݙے۔ ہاں، بس کر، بس کر، ہݨ کوئی نہ کوئی آ ویسی۔ اساں اتنی دیر نا ویٹ کرینے۔ کوئی آندا ہی پیا کوئی نہ؟ ہک بندہ آندا تاں پیا پر مال والے پاس، پتہ نہیں کون ہے۔ اچھا، آؤ، ٻہو، تساں ہی ٻہو۔ آیا کھڑا، آیا کھڑا، آیا کھڑا، چاچا آیا کھڑا ہوندا، چاچا۔ السلام علیکم چاچو جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے، فٹ ہو، مزاج سے ٹھیک ہے؟ کافی دیر توں ہارن ݙیندے کھڑا سے، کوئی ودا؟ کم ہے پتہ مینوں تھوڑا۔ اچھا، اچھا، اچھا۔ کݙے ڳئے چاچا امین لشاری، اویس؟ او تاں کوئی نہیں، انہیں چوک تے ہوسی، کوئی نہیں گھر۔ گھر کوئی نہیں ودے؟ ہاں، کوئی نہیں، چوک تے۔ اویس ہونی؟ اویس پتہ نہیں، پتہ کرݨا پوسی گھر ہے یا کوئی نہ، میں ہݨ آیا گھر۔ ہاں، چلو، اے تاں پتہ کرو۔ انیس ودا تو کوئی سݙی آوے۔ چلو، پتہ کر لو سے۔ چلو، اے تاں پتہ کر لو۔ اوندا پیو تاں بھیا کوئی نہیں ودا پر۔ چلو، اویس کوں ملے ڄلدے یار، اوندا ابو جو کائے نہیں ودا۔ پر میں گݙی ویندا پر تساں مل لیا ہویا آپ۔ پر نہیں، توں ٻہہ۔ گݙی، او یار، توں ٻہہ، اللہ دا بندہ۔ ٻہہ، او آ ویندے ہݨے یار۔ تیکوں کیس جلدی، تیں ویݨا ساݙے کٹھے، اللہ دا بندہ۔ اے گݙی کلھا ونڄ بس۔ گݙی کوں گیئر لیسے بڑا بھائی، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ ہاں نا، توں ہلے ساݙے کٹھے ٻہہ۔ کٹھے ہی ہونا، توں ٻہہ۔ انیس تاں یار ہے، او ایں ٹائم دکان تے ہلے واپس آیا کوئی نہیں۔ تے او ایسے کہ نکل ڳیا، پتہ کیسے کوئی پتہ کوئی نہیں۔ اویس لشاری گھر کوئی نہیں؟ کوئی نہ، کہ نکل ڳئے ٻاہر۔ اچھا۔ چلو، اساں تاں انہاں کوں ملݨ آیا سے، انہاں کوں مبارکاں گھنݨ آیا سے، گݙی دیاں، گݙی ݙکھاوݨ آیا سے، جوان ناراض نہیں، چلو۔ کوئی نہ۔ چلو اساں سویرے وت ول آسوں، ہݨ اندھارا تھیا کھڑے۔ ٹھیک ہے۔ تے وت انشاءاللہ انہاں کوں ݙسائے چا بھئی آئے ودے ہن، گݙی ݙکھاوݨ آئے ودے ہن۔ ٹھیک ہے؟ اوکے۔ اگر اویس دا والد صاحب آوݨ، انہاں کوں آکھو اوندے پیسے وی ݙیو چا۔ اوئے، پیسے تھی ویسن، تساں چھوڑو اس ڳالھ نوں۔ تھی ویسن، ٹھیک ہے۔ پیسے بس تھی ویسن۔ بھیا، اورے آویں، اورے، اورے، اورے۔ کیا تھئے؟ کیا تھئے ہے؟ ہیں؟ تھئے ہے ول ہݨ؟ او تیݙی خیر ہووے۔ اے کیا؟ ساری بھری کھڑی۔ اے گݙی تے کون سٹ ڳئے؟ شکر منگو، کوئی چیکا سٹ ڳئے، تھلے عزت گھر نہ ول ڳئی۔ ہیں؟ عزت گھر نہ ول ڳئی۔ چاچا کݙے ڳئے؟ چاچا پتہ نہیں۔ چاچو جی، اے کیا؟ اے کیں سٹی ہے ساݙی گݙی دے اُتے؟ اے ول تو کوئی ٻال حرکت کر ڳیا ہوسی، انہاں کوں پتہ ہے نا، اویس لڑا ودے تہاݙے نال۔ تے وت او ٻال نکے نکے تے او ہی ناراض ہن تہاݙے نال کہ ایسا ساݙے کیوں کہ تنگ کیتا ساݙے اویس کوں۔ چاچو انہاں کوں بھئی کتھر ودے تو وہی کڈھ گھنݨ لڳے ہن۔ یار چاچا، شیشے تو بچ ڳئے، لیٹا بچ ڳئے، اتنے کر ڳئے ٻال تہاݙے نال۔ ݙنڈا ݙو صاحب بنے نہ چا بس۔ اچھا چلو کوئی ڳالھ نہیں چاچو، کوئی مسئلہ نہیں، تہاکوں اجازت ہے، اساں لڳے ویندے۔ چلو بھائی آؤ۔ اے چیک کر یار، اے کوئی تُک تاں نہیں بݨدا یار۔ یار، اے چھوٹے ٻال جیویں آہدا پیا نا، نکے ٻال وی نا، او ناراض ہن پئے نا ساݙے نال۔ تے او وت انہاں نکے ٻالاں دے کم ہن۔ اچھا انہاں دا کم نہیں ہے، ویسے آپ کر ڳیا ہوسی ٻال۔ ٻال ایݙے سیاݨے کونی ہوندے۔ یار اچھا لہاؤ تاں سہی۔ یار ہݨ لہاوݨا تاں ہے، ہݨ اللہ دے بندے، چلو۔ صبر کر، کہیں چیز نہ لہیندے۔ ہتھاں نال لہاؤ یار، ہݨ کیا چیسو یار، بس کیا آکھوں۔ گھر اساں آئے ہیں مناوݨ۔ اویس اللہ پچھسی تیݙے کولوں یار۔ توں تاں ساݙے نال کریندا پئیں، کریندا پئیں، تہاݙے ٻال ہی ساݙے نال اے کم کریندے پئن یار۔ کاوڑ جو ہے تاں کریندے پئن۔ ہاں، ٻالاں کوں تاں کاوڑ ہے۔ ٻال تاں بابا کاوڑیل ہن۔ ٻال ہی کاوڑیل ہن۔ بھائی جان، ہک سر تے تساں آپ چاڑھی کھڑے وے۔ چلو کوئی ڳالھ نہیں یار، کوئی ڳالھ۔ والا ملدا نا سدھا ہو ڳیا اے۔ تساں ہک پیار نال نہ ٹریٹ کرو نا، چوتھی وار سدھا ہوسی بندہ تہاݙا۔ اوئے کوئی ڳالھ نہیں یار، کوئی ڳالھ نہیں۔ یار اے ڳالھ نیچے رکھ دے جو ہی بس ہو ڳیا۔ یار اے کوئی ڳالھ نہیں۔ پراݨا یار ہے، کیا کروں؟